حاضر۔ ہاں۔ بابے دی خدمت کر گھنوں۔ ہاں۔ ایہو موقع ہے۔ ہاں۔ میں کہ بابا۔ جی، جی۔ او اڳلے ساݙی زمین نہیں پئی؟ جی ہاں۔ او ساݙے ناویں کروا چا۔ جی۔ بھیݨیں ڈھیر سارا۔ جی۔ وت حق گھنسن چا۔ ڳالھ ایویں پتر، بھیݨیں دا حق تھیندے۔ چلو تساں آہدے ہیوے نا۔ ہاں۔ تاں میں ارمان پٹواری دو کریندا فون۔ ہاں۔ ٹھیک ہے۔ ہاں۔ ادھی زمین تیکوں کھگل والی تیکوں ناں تے لا ݙیندا۔ ہاں۔ تے جیڑھی او کھݙو والی، ہاں۔ او ایندے ناں تے لا ݙیندا۔ ہاں۔ ٹھیک ہے، تہاکوں ناں تے لا ݙیندا، کوئی مسئلہ ہی کوئی نہیں۔ پٹواری the number جلدی کرو، ملاؤ چا۔ ملائیندے ہیں پٹواری the number ملا چا تے وت جتنی آندی ہے اتنی ونڈ۔ ٹھیک ہے۔ ہیلو، السلام علیکم۔ ارمان پٹواری، کیا حال ہے سائیں؟ خیریت ہے؟ ٹھیک ٹھاک، اللہ خوش رکھے۔ میں کہ تہاݙے کول ٹائم ہووے تاں ساݙے ڈیرے تے آ ونڄو، کوئی کم ہے ساݙا ضروری، مہربانی کر کے تساں اتھے پہنچو۔ خدا۔ آکھیں پتر آندا پئے۔ اچھا بس ڳالھ ایویں ہݨ انشاءاللہ پٹواری آندا پئے، وت تساں حال احوال کریسوں، ہیں؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ناں تے زمین لا ݙیساں۔ ہاں۔ ایویں، ایویں جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آؤ پٹواری صاحب، آؤ سائیں، آؤ سائیں، خیریت ہے، ٹھیک ٹھاک، تکڑے ودے وے؟ آؤ منشی صاحب، کیا حال ہے صاحب؟ خیریت ہے، ٹھیک ٹھاک، تکڑے ودے، اللہ خوش رکھے۔ آؤ پٹواری صاحب، آؤ۔ ٻہو، ٻہو، ٻہو۔ انوں آؤ۔ ٻہہ ونڄ۔ کیویں تساں فون کیتی ہے چا تے زمین دا وچ مقصد ہے حال احوال کیتی پیا وے؟ ہاں، پٹواری صاحب، پتر تیݙا میݙا ملیا ہئی تہاکوں۔ جی ہاں، جی ہاں۔ تاں او ݙوجھی دیہاڑ ہے، تریجھی دیہاڑ ہے، روز آہدن جو بھیݨیں کوں زمین نہ ݙیندے، تے تساں ساݙی زمین ݙوہاں پتراں دی ادھی ادھ لا ݙیو۔ تاں تہاکوں میں گزارش ایہا کریندا پیا ہمی، تساں ہک بند جیڑھا ہے نا، او ایندے ناں تے لا ݙیو، ٻیا بند ایندے ناں تے لا ݙیو۔ تاں میں اونویں آپ تیکوں پتے، میں نوکری پیشہ بندہ، نوکری کریندا، میݙا سرکٹ چلدا پئے۔ بہرحال تساں اے کریندے تاں پئے وے، جی۔ لیکن تساں غلط کریندے پئے وے۔ تساں اپݨے آلی زمین انہاں دے ناویں لویندے پئے وے، تساں آپ رل ویسو۔ اے تہاݙی ولا خذمت انہاں نہیں کرݨی، کہیں حساب وی تہاکوں نہیں رہوݨ ݙیوݨا۔ پٹواری صاحب، تیں پیسے گھنݨ، ٹھیک ہے؟ توں کم کر، اے ساݙے گھر دا مسئلہ ہے۔ ہاں۔ اچھا، میکوں ݙیو تساں چار ݙیہاڑاں the time. جی۔ چار ݙیہاڑاں بعد میں آساں، میں بالکل زمین انہاں دے ناویں لا ݙیساں۔ میں پیسے گھنݨے میں ٹھیک ہے، لیکن تیݙے واسطے مسئلہ ہے، میں تیݙے بارے ولا ولا سوچیندا ٻیٹھاں۔ اللہ دے حکم نال وفادار پتر ہن، انشاءاللہ ایویں نہ کریسن۔ توں روسیں، ساری زندگی روسیں رہندا۔ نہیں، نہیں، ساݙے گھر دا مسئلہ پٹواری صاحب۔ میݙے کیتے کوئی مسئلہ کائنی، میں چوتھی ݙیہاڑ آ ویساں، انہاں دے ناویں زمین لاوݨی ہے، میں لا کے ݙیساں انشاءاللہ۔ تاں توں انہاں دے ناں تے زمین لا ݙے، ٹھیک ہے، اے انشاءاللہ ٻہوں نیک پتر ہن، اللہ دے حکم نال۔ ٹھیک ہے، چوتھی ݙیہاڑ نا منشی دے نمبر تے فون کر ݙیسو، میں آپ پہنچ آساں انشاءاللہ اللہ دے حکم نال۔ ٹھیک ہے، ماشاءاللہ۔ او چاہ پاݨی تاں پیتا ہونے؟ نہیں، بس انشاءاللہ ٹھیک ہے، اساں بھائی جاتے دورے تے ونڄݨے۔ اچھا، ٹھیک ہے، ماشاءاللہ۔ ٹھیک ہے منشی صاحب۔ کاغذ بݨا کے نا صحیح۔ تے پتر ڳالھ اے ہے، تہاݙے ہݨ ناں تے میں زمین لویندا پیاں۔ ہݨ تساں خوش ہیوے نا؟ اساں خوش ہیں۔ ہاں، بس ٹھیک۔ فروٹ مروٹ کھویسوں۔ ٹھیک ہے، اللہ پاک خوش رکھے۔ بس۔ ڳالھ ہے نا منشی۔ جی، جی۔ اے زمین تاں ناویں کریندا پیا نا، جی، سر۔ لیکن اپݨا کجھ ونڄیندا پیا، بالکل ٹھیک ہے نا؟ ایندے نال پتر چنڳائی نہیں کر سڳدے۔ بالکل ایویں۔ لیکن میݙے نال ہی ارمان پٹواری ہے، جی، جی۔ میں وی سیٹنگ ایجھی کر کے ݙیساں، انشاءاللہ میکوں اے دعائیں کریسی۔ انشاءاللہ ضرور۔ اللہ دے حکم نال انشاءاللہ۔ جلو۔ ہاں پتر، زمین دا چکر لاؤں۔ ہاں۔ تے سارے تہاکوں اپݨے کیارے تے تہاکوں مکان سارے سمجھاواں چا۔ ہاں۔ اے تہاݙے ہن تے اے ایندے ہن، ٹھیک ہے نا؟ سبھائیں تہاݙے رولے نہ ہوون۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک۔ آؤ۔ اے ڳالھ سمجھ گھنو، سبھائیں رولا نہ ہووے۔ ہاں۔ اے اڄ تہاکوں میں اڄ روز روز ہݨ بنے تے تاں میں آوݨا نہیں، میں اپݨے کم تے ونڄݨے۔ ٹھیک ہے، ٹھیک۔ اے جیڑھا ہے، جیڑھا سامݨے اے پار کاس ویندا پئے۔ ہاں۔ ایں پاسوں تھی ڳیا توں۔ ہاں۔ ٹھیک ہے، وݙا پتر توں ہے۔ ہاں۔ تے اے ہے، اے پاسا جیڑھا ویندا پئے، او خجی تک تے او سارا تیرا تھی ڳیا۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ٹھیک تھی ڳیا، تساں ہݨ راضی وے؟ تاں ہݨ جلدے پئے گھر۔ ہاں۔ اللہ دے حکم نال پٹواری توں گھنٹی کریندے ہیں، ݙیکھاں پٹواری کاغذ بݨائی پیا ہوسی، چار پنج ݙیہاڑاں تھی ڳئن۔ ٹھیک۔ تاں بعد پٹواری کوں ملدے ہیں۔ ارمان پٹواری ٻہوں تکڑا پٹواری ہے۔ ٹھیک۔ ہیلو، السلام علیکم۔ ارمان بھائی یار، کاغذ تیار کیتے نہیں تاں او تاں پہنچا ݙے میݙے ڈیرے تے، مہربانی تیری۔ چلو۔ ٹھیک۔ وہاں کیا آندا پیا؟ آندا پیا۔ جی۔ سسٹم جیڑھا ہے نا، میں لائے میں۔ پکا لائمی، ٹینشن کول ٻاہر۔ میکوں انشاءاللہ دعائیں کریسی۔ بالکل ضرور۔ ڳئے پتہ نہیں کتھاں۔ کنتے ڳئن، کوئی نمبر شمبر انہاں دا لاؤ ہا یا پتہ کرا منشی۔ پتہ کرا ونڄاں۔ ہیلو۔ سردار صاحب، کتھاں ہیں وے؟ پٹواری تے چلو، جلدے ہیں ݙیکھاں۔ کوئی روٹی موٹی دا بندوبست کرو، کاج ککڑ۔ السلام علیکم منشی صاحب، آؤ پٹواری صاحب، خیریت ہے؟ ٹھیک ٹھاک آ ڳئے وے؟ جی آ ڳئے، ٻہو۔ اللہ پاک خوش رکھے۔ روٹی دا پروگرام بݨاؤں چا؟ نہیں، روٹی دا نہیں، اساں ونڄݨا ہے، تھوڑا ٻہو تھانے سسٹم کروں۔ ٻہو، ٻہو، ٻہو پتر ٻہو۔ منشی اور تے رجسٹر۔ کاغذ تیار ہیں؟ کاغذ انشاءاللہ تیار ہیں۔ اچھا۔ پنسل سے۔ اے میں کہ وݙے پتر دا ناں ݙسیسو چا؟ اعجاز احمد۔ اچھا، اعجاز احمد۔ اے دستخط کر سڳدے، انگوٹھا لیسی؟ دستخط کریسی پتر۔ اچھا، دستخط کریسی؟ جی، جی۔ اے تاں دستخط کر ہاں پتر۔ اے ایں جا دے اتے کر، اتھاں ہی۔ اے ٻئے دے ناں کون ہے؟ اظہر محمود۔ اچھا، اظہر محمود۔ اے انگوٹھا لیسی، دستخط کریسی؟ اے انگوٹھا نہ لیسی، اے سائن کریسی۔ اچھا، سائن کریسی۔ ہاں، سائن کر۔ اے ایں جا دے اتے کر، ہیں۔ اے ہݨ تساں ایویں کریسیں، جی۔ ایں جا دے اتے تساں اپݨا سائن کریسو چا۔ ٹھیک ہے۔ اے زمین ہݨ انہاں دے ناویں تھی ڳئی وی۔ ٹھیک، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ایندے ناویں تے اوندے ناویں تھی ڳئی، تاں سائن کر چا۔ بس۔ ہݨ اتھاں سائن کر۔ اے ہݨ تہاݙے کول ہے کاغذ، جی۔ اے زمین انہاں دے ناویں لڳ چکی وی۔ ٹھیک۔ ٹھیک ہے، ساکوں اجازت، ساݙے لئی کوئی حکم ہے؟ صحبت۔ نہ، نہ، اوکا تھی ڳئی۔ ٹھیک ہے، تہاݙے واسطے 50,000 روپیہ ہے۔ 50,000؟ جی ہاں، 50,000۔ چیک ݙیوں کہ نقد ݙیوں؟ نہ، چیک ݙے چھوڑو، کوئی مسئلہ نہیں۔ چیک کڈھا کے، چیک ݙیو۔ چیک ݙیوں چا؟ ٹھیک ہے۔ اے چیک میں پہلے تیار کیتی پیا ہمی، 60,000 روپے دا چیک ہیوی۔ ٹھیک، ٹھیک اے ہے۔ چیک گھنو چا، ٻائے وت پیسے تہاݙے پہنچ ویندے۔ ٹھیک، ٹھیک ہے، ہاں منشی۔ ٹھیک ہے، ساکوں اجازت۔ ٹھیک ہے، اللہ خوش رکھی، اللہ جوانی ماݨی۔ ٹھیک ہے، مہربانی پتر، خیر ہے۔ ٹھیک ہے، منشی۔ ٹھیک ہے، انشاءاللہ تیرے لیلا پہنچ ویسی صحبت۔ ٹھیک ہے۔ ہاں، منشی صاحب۔ ٻہو پتر، ٻہو۔ اچھا، ہݨ خوش ہیوے؟ اساں خوش ہیں۔ کم پکا نا؟ کم پکا ہے۔ اے کاغذ مل ڳئے نا۔ اے بابا، اساں رکھیندے اپݨے کول۔ ہاں، ݙیکھو، کوئی مسئلہ ہی کوئی نہیں، کہ تہاݙے ہن، میں چا کرݨے۔ ہاں۔ تہاݙی جائیداد ناں تے، میں ہݨ چا کرݨے۔ اے ابا! کیوں ستا پئے؟ بخار ہے ٻچہ۔ بہانہ بݨائی پئے، ݙیہاڑی تے ونڄ۔ بہانہ کتھاں بݨائی پئے، ݙیکھ بخار ہے، کھنگ آندی ہے۔ چٹی بݨا پئے، ساݙے توں اٹھی ݙیہاڑی تے ونڄ۔ یار نہ کرو، میکوں روٹی ݙیوائے تہاݙے۔ روٹی موٹی کوئی، ݙیہاڑی تے اٹھی، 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 اٹھی۔ ہݨ کم چیک کر۔ پائے جا بہانہ بݨائی پیا، ݙیہاڑی تے اٹھی۔ اٹھی ݙیہاڑی تے۔ اٹھو، ݙنڈے ہتھاں رہو تے اٹھو۔ ݙنڈا چا تے ڄل، بہانہ بݨائی پئے۔ ہݨ تیکوں بخار تھی ڳئے۔ ݙیکھو سہی ٻچڑے، تہاݙے ناں تے میں زمیناں لا ݙتن دھیری۔ چل ݙیہاڑی۔ چل، ݙیہاڑی تے بہانہ بݨا کے پائے تھیا۔ ݙیہاڑی تے۔ یار، ٻہوں وݙی غلطی کیتی میں، دھیریں کوں محروم کیتے میں، پتراں دے ناں تے لوائے میں، اڄ پتر روٹی وی نہیں ݙیندے، ٻہوں زیادہ حالات اوکھے۔ کتھاں ونڄاں ہݨ، کون ݙیہاڑی ݙیسی، کھنگ کے بخار۔ ونڄاں کتھاں، روٹی تاں کماواں۔ میں آکھے، ہاں۔ ہݨ ابے کوں چھوڑیسے کڈھ۔ ٹھیک ہے۔ ادھی زمین توں ویچ، ادھی وچیندا میں۔ گھندے کار، ہاں۔ مال، ولا ڈیرے کوں پئے بڑیندے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے؟ ٹھیک۔ ہݨ موجاں کریسوں۔ ٹھیک۔ ابا نکل ڳئے گھروں ٻاہر۔ ٹھیک ہے۔ اے جیڑھی زمین ہے نا، جی، جی، ہاں۔ اے اوندے کول بعد اتھاں لڳ ویسی، اوندے اتھاں سسٹم لا کے نا، جی۔ ولا اوکوں اتھاں ناویں لا ݙیسے نا۔ جی۔ اتوں جیویں سسٹم لیسے نا، اوندے کول پروں والی، او ایندے ناں دے وی۔ تے اتھاؤں بنا نکلسی پار۔ او سردار، توں کیویں آیا ودے؟ بس یار، حالات خراب ہن، پتراں کڈھ چھوڑے۔ ناویں انہاں دے زمین لا ݙتی میں، ہݨ آہدن ݙیہاڑی کر آ، ݙیہاڑی اڄ کل کون ݙیندے؟ ٻہوں وݙی غلطی کیتی نا میں۔ تیکوں پتراں کڈھ چھوڑے۔ پتراں پٹواری صاحب، توں ٹھیک آہدے ہاوے اوں ویلے۔ تیکوں میں چا آکھیا ہمی، میں کہ زمین انہاں دے ناویں نہ لوا۔ تائیں ول کے توں آہدا ویں ساݙا اپݨا کم۔ نہ سال ہی نہیں گزریا تے ایندے نال اے حالت کر چھوڑی نے۔ تے اڳوں تے کیویں تھیسی؟ بس نہ پچھ یار، نوہریں وی کڈھ چھوڑیندے، روٹی وی نہیں ݙیندے۔ ہݨ روز آہدن توں ݙیہاڑی کر آ، جا پن کے ساݙے کوں کھوا۔ توں ڄلو تھائیں سبھائیں، میݙا دورہ اوں علاقے دے وچ ہے، میں آندا پیاں تیݙے کول، میݙے ناں ارمان پٹواری ہے، میں وی ایویں کم کوئی نہ کیتا، توں ٹینشن نہ گھن۔ توں ڄل، انشاءاللہ تیکوں خوشخبری ݙیساں۔ توں ڄلو تھائیں تے سبھائیں ساݙا پروگرام ہے انہیں تے۔ او گھر نہیں آوݨ ݙیندے یار، کٹ چھوڑے نے۔ میں خود آساں، آپے آوݨ ݙیسن، توں ٹینشن کول بغیر رہ، انشاءاللہ توں ڄل۔ اچھا پٹواری ݙیکھاں چا کیتی پیا، آہدا تاں ہے اللہ بھلا کرے۔ او میں کہ جیڑھے کاغذ میں بݨایا می، جی، جی۔ اپݨا سردار دے، جی۔ او کاغذ جیڑھے ہن نا، توں منگا او کاغذ۔ جی، جی۔ او زمین جیڑھا نا، اوں ٹائم میں انہاں پتراں دے ناویں اوندیاں دے کوئی نہ ملائی۔ اچھا۔ ٹھیک ہے، خالی جھوٹ سسٹم the بݨایا ڳیا ہے۔ اچھا، اچھا۔ او زمین بالکل ایندے سردار دے اپݨے ناں ہے۔ ٹھیک ہے سر۔ ٹھیک ہے، میݙے ناں ارمان پٹواری ہے۔ بالکل۔ میݙی سوچ ایویں نہیں ہوندی رہندی۔ بالکل صاحب، انشاءاللہ۔ سمجھ لڳی؟ میݙی سوچ ایویں ہوسی آ۔ کل آوے سن، انشاءاللہ کاغذ۔ ٹھیک تھی ڳیا۔ سبھائیں توں کاغذ منگا۔ ٹھیک ہے صاحب، آوے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بیٹھو۔ پٹواری صاحب۔ سردار صاحب، سردار۔ ٹھیک ہے، سردار کتھوں رہ ڳئے یار، بربادی کر کنے اپݨے پتراں دے ناں تے زمین لا کے برباد۔ میں تیکوں اوں ٹائم آہدا می زمین توں ناویں نہ لوا۔ جی۔ ٹھیک ہے، توں وت وی آہدا میں زمین ناویں۔ ہݨ پتر کاں the number ہیوی یا انہاں کوں سݙوا؟ نمبر تاں میݙے کول کوئی نہیں۔ منشی کول ہے، منشی گھنٹی کر ہاں۔ موبائل ہی کھس گھدے نے تے۔ السلام علیکم، سردار اعجاز الیندے پئے؟ سردار تھوڑے ڈیرے تے آئے ٻیٹھا سے، آ ونڄو، پٹواری صاحب وی آئے ٻیٹھے، کم ہے۔ جی ہاں، آندے پن 5 منٹ۔ چلو ٹھیک تھی ڳیا۔ یا خیر ہی وی۔ بند کر حسن۔ اچھا۔ لالو، ہاں۔ پٹواری the phone ہے ارمان دی۔ ٹھیک۔ او آئے ٻیٹھے ڈیرے تے۔ اللہ خیر کرے۔ میں ویندا پیا ڈیرے تے۔ ہاں۔ توں اے گݙی دی چابی وی، ہاں۔ گݙی کوں سائیڈ تے کھڑا کے ڈیرے تے لڳا۔ ٹھیک ہے، میں ہݨ گݙی کھڑا۔ ٹھیک۔ السلام علیکم ارمان۔ وعلیکم السلام۔ آئیے۔ آؤ، آؤ، سردار صاحب، سردار۔ انہوں ٻہو، ٻہو۔ میں کہ زمین تاں تہاݙے ناویں پیو لوا ݙتی ہے۔ جی ہاں، پٹواری صاحب۔ جی ہاں، زمین تہاݙی ہے۔ ہاں۔ تے اوندے وچ جیڑھا تہاݙا کاغذ ہے، اوندے تے او ݙیکھوں اچھا والا کاغذ او چوا گھنسو۔ کاغذ پئے تھیا؟ ہاں، او کاغذ چا گھناؤ نا۔ چاؤں؟ جی ہاں، چا گھناؤ۔ ٹھیک ہے پٹواری۔ اے پٹواری صاحب، او کاغذ۔ ایہو کاغذ بݨا کے ݙتا ہاسے انہاں کوں۔ جی۔ زمین ناویں لا کے ݙتی ہاسے۔ ٻہوں وݙا غلطی ٹائم ہے۔ اے غلطی نہیں، میݙے ناں وی ارمانی پٹواری ہے۔ میݙی سوچ ایویں ہوندی رہندی ہے۔ اے کاغذ بالکل 2 نمبر کاغذ ہے۔ اے ضائع ہوئے، میں 2 نمبر کاغذ ݙتا ہمی۔ اصل کاغذ اے منشی۔ اصل کاغذ اے، زمین تیݙے اپݨے خود ناں دی ہے۔ اے زمین تہاݙے ناویں نہیں۔ تہاݙے میں ہݨ پولیس بھیجیندا پیاں، تساں ݙوہائیں بھرا چویج کے ویندے پئے وے، ساری زندگی نہ چھٹسو جے تک تہاݙا پیو نہ چھڑوا کے آن۔ میں انہاں کوں نہیں چھڑاوݨا، انہاں میکوں برباد کر سٹے۔ اے کاغذ ہی نہیں زمین دے، تیݙے ناویں ہے، ٹھیک ہے، انہاں دے ناویں کوئی نہیں وی زمین، زمین تیݙے ناویں ہے خود۔ اے کاغذ نپ اپݨے کول رکھ، تیݙے ناں دی زمین پئی ہے، انہاں کوں توں کڈھ سڳدیں، گھر کل اے طلاق کر سڳدیں۔ میݙے ناں ارمان پٹواری ہے، میں ایویں کم کوئی نہ کریندا رہندا۔ اللہ دا بندہ، میں انہاں دے ٻہوں وݙی غلطی کیتی ہے۔ ݙیکھاں نہ میݙے کپڑے، نہ کش، روزانہ مزدوری کرویندن۔ تساں ٻچے، نہ ایندی نوہری گھر دا بندوبست تھیا پائے۔ میکوں پہلے تہاݙے توں ایویں معلوم ہے، شک ہے میں کہ میں ایویں کم کریسن۔ ݙوہائیں بندے تساں گرفتار تھیسو، تہاکوں پولیس چا کے ویسی، ساری زندگی تساں نہیں وے چھٹ سڳدے۔ تساں پیو نال ایجھا کم کیتے، اے تاں ہلے میں 2 نمبر بݨا کے ݙتے، تساں پیو دھکیاں مار کے کڈھ چھوڑے۔ میں کیوں ہک نمبر ہے؟ کوئی نہیں ہک نمبر، میری سوچ وی ایویں ہے۔ لڳسی، اے ہوندن یار، اے چنڳے یار، اے جے ہوندن، صبر کر، ہݨے تہاݙا پتہ لڳدے، میں ہݨے پولیس، توں ایس ایچ او دا نمبر ملا۔ ایس ایچ او دا میں نمبر لینا، ایس ایچ او دا انہاں ݙوہاں کوں لڳویندے۔ سیریس کر۔ سیریس۔ السلام علیکم۔ ارمانی پٹواری الیندا پیاں۔ اے سر جی، تساں رمضان سردار والے ڈیرے تے پہنچ ونڄو نا۔ اے اپݨا حسن خان دے نال، رمضان دا ڈیرہ نہیں، اتھاں ہی پہنچ ونڄن۔ جی ہاں، ٹھیک ہے۔ ہݨ آندا پئے ایس ایچ او، میں کال کیتی ٻیٹھاں۔ انہاں دا میں او پٹی ٻدھویندا پیاں، اے ہک دفعہ یاد کریسن، انہاں کیویں کیتی ہے پیو نال۔ ہک دفعہ یاد کریسن۔ حق وی بݨدے بھلا، اے ݙاہیں جایاں کوں یاد کریسن جو ایویں نہ کریسن۔ او ایس ایچ او صاحب، وعلیکم السلام۔ پہنچ ڳئے وے؟ او سردار صاحب۔ آؤ چاچا، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہے۔ ٻیٹھو، ٻیٹھو بزرگ، ٻیٹھو، ٻیٹھو۔ اے ݙو بندیاں نی جیڑھا معاملہ چلدا پیا ہئی نا، اچھا۔ انہاں دے ناویں زمین لئی ہاسے، اے بزرگ ٻیٹھی تھیا۔ اے بزرگ دی وجہ توں نا کم خراب تھیا ڳیا، ایں زمین انہاں دے ناویں لاوݨ دی جو کیتی ہے، میں ݙو نمبر یارا سسٹم کر کے ݙتا، میں تہاکوں ݙسیا میں۔ بالکل۔ ایہے ݙو بندے نے، انہاں کوں ہتھ کڑیاں لاؤ۔ اے بدمعاش ہی ہن۔ جی ہاں، ایہے بدمعاش، انہاں کوں ہتھ کڑیاں لاؤ تے گھن ونڄو۔ چلو بچہ، شاباش۔ میں تاں ڳول ڳول تھکا تھیا۔ تساں پیو کوں رولے، ایویں کہندے بندہ پیو جو زمین ناویں تہاݙے کریندے تے پچھے پیو دی ایویں حالت کریندے۔ دھیری کوں ختم کیتے، تہاکوں اڳوں کیتے رہے، جنہاں دا حق زیادہ ہے دھیری تے، تساں دھیری کوں زمیناں نہیں وے ݙیندے، پتراں دے ناویں کر کے تے ٹر پوندے، آخر کوں نوری ریل چھوڑے، ایہے حق تہاݙے ہوندے رہندے۔ ٹھیک ہے۔ آؤ سپاہی زکوٹا، چلو۔ چلو انہاں گھن لو۔ گھن لو، شاباش تھاݨے۔ اچھا، ساکوں ہݨ ݙیو اجازت، کوئی ٻیا ساݙے لیکھ حکم ہووے تاں ݙسو۔ میݙے دل اچ تاں ہئی بھئی پٹواری دھوکے باز ہوندن، لیکن ارمان پٹواری، میں تاں تیکوں ڄایاں، تیݙیاں کوں دعائیں ݙیساں، تیں ٻہوں وݙا چنڳا کم کیتے۔ نہیں، نہیں، ساݙا حق بݨدے، انشاءاللہ ساݙی شکایت کتھائیں نہ آسی، انشاءاللہ شکایت دا موقع اساں نہ ݙیسوں۔ اساں جو کھانے ہیں، حلال دا کھانے ہیں، اساں پٹواریاں والا کم، او جیڑھے کھاوݨ پیوݨ والا کم ہوندے، اساں او نہ کرݨا چاہندے۔ انشاءاللہ اساں حق تے ہوسوں۔ بس ہݨ پٹواری صاحب، پٹواری صاحب، ہݨ جتنا میں رقبہ وہیساں، انشاءاللہ ادھا مال جیڑھا نا تیݙے پچیساں، ادھا اللہ دے ناں تے ݙیساں۔ تو انشاءاللہ جیڑھا مال ساݙو پچیسیں، او انشاءاللہ اللہ دے ناں تے ݙیویں، ساکوں نہ ݙیویں، انشاءاللہ ساݙا حصہ اللہ دے ناں تے ݙیویں۔ اللہ خوش رکھی بچہ، اللہ خوش رکھی، مہربانی۔ اچھا منشی صاحب، خیر۔ اللہ راضی ہووے، چکر لایا کرو لازم۔ ٹھیک ہے صاحب، ٹھیک ہے، مہربانی۔ ہݨ بس اپݨے سامان شامان اپݨے گھننے، کوئی زمین ہݨ اللہ دے حکم نال مل ڳئی ہے، تے ہݨ کوئی کپڑیاں شپڑیاں دا بندوبست کرینے۔ حج تے ویسوں، حج کریسوں تے اللہ دے حکم نال وت زندگی ہوئی تے وت آسوں۔ اے کہاݨی جیڑھی بݨائی سے، ٻہوں سچی کہاݨی نے، ٻہوں وی آئی پی کہاݨی نے، ایکوں صحیح طریقے نال اگر ݙیکھسو، سݨسو، تہاکوں چس آسی۔ اے ساݙی ٹیم موجود کھڑی ہے، ساݙا کیمرہ مین حسن خان، او وی تہاکوں موجود کر کے ݙکھا سڳدے ہیں۔ اگر اے کہاݨی تہاکوں چنڳی لڳی ہووے تاں رمضان بھائی دے پیج کوں فالو کریسو، ویڈیو کوں شیئر کریسو تے لائک کریسو تے کمنٹ کریسو۔ نعرۂ تکبیر! اللہ اکبر! پاکستان زندہ باد! ارمانی گروپ زندہ باد!